بالا می‌اومدی. چهار تا چراغ قرمز همینجوری یک ضرب رد کردید شما آقا. در ماشین باز. به به. قشنگ جا گیفتیم در ماشین. بله. بعد استارت زنیم. بعد آرام دنده، یک، دو، سه، چهار، پنج، و بعد آقا گاز. یعنی فقط گاز. بعد تو نگفتم، فرمان اتو گرفتم. بی، بی، بی. آقایان، رانندگان عزیز، اینجور احتیاط بکنید. شاید یک موتور سواری بغل شما باشد. تا گاز خوره گاز بایه بدی، اما مچ پایه که بایه گاز بده. آقا فقط گاز، فقط گاز بو، گاز بو، گاز. آقا فرزاد. دوستان زنگ بیدین مره نگاه بکن. می پا رو بزرگا بسته. ملایم بگی. انه لالایی خواندی. جان آفریدون. امی آقا فرزاد. شما سب آقا فرزاد. خاک با آقا فرزاد. بیا، بیا. استارت می‌زنم. بله. خب، بعد کلاچ می‌گیرم. خب، بله. بعد می‌زنم دنده عقب. چرا دنده عقب؟ به خاطر اینکه ماشین باید اول خیز برداره. آها. ماشین خیز بگیره که بتونه قشنگ با سرعت چی بکنه؟ چیکار بکنه؟ بره جلو. بینندگان عزیز، اینم یکی از اون راننده‌هایی هست که من نگرانش هستم. من یا بکنم، اوری، من یا بکنم. عقدی، امون معلم بازی در نواورده، امون خوش نه، خوش بودی یا نه؟ الان میکروفون اوسه بریم جلو، مثلا خیلی امون ضایع بکنی، یعنی خیلی بگی اما چه ننه، 20 سال آن راننده جدی. حواستون به ماشین کوچیک‌ترم نیست. نه، اوشه من پلیسه ده. دیگه اون باوشن بابوزه. آقا، ما چی یاد بگیفتیم وقتی امی پئر نیشتی سفره رو، امی پای درازا نکودیم. آفرین. یعنی چی؟ یعنی سرعت مجاز. تی پئر پالو تی پای درازا کنی، تی پئر ناراحته. آفرین. بفرمایید برید آقا. بفرمایید برید تو خیابون. راه واز کنید. راه واز کنید. برو آقا. برو. نگران اینم عزیز من.